بعد نبیاں دے کل جہان وچوں اچھی شان جناب صدیق دیے بعد نبیاں دے کل جہان وچوں اچھی شان جناب صدیق دیے جسم پاک روح پاک تے پاک سینہ پاک جان جناب صدیق دیے تے ایک ایک سطر تاریخ اسلام اندر امدہ خان جناب صدیق دیے سائم چمک دی شان اسلام اندر آن بان جناب صدیق دیے آن بان جناب صدیق دیے تے جس دے پیچھے حضور نماز نیتن کیڑا ہور امام صدیق ورگا جس دے تقوی دا کردہ ذکر اللہ کنوں ملیا اسلام صدیق ورگا تے ستا یار دے ویکھ لو وچ پیرا او کنوں ملے آرام صدیق ورگا غار سور اندر ملیا جو سائم او ملیا کنوں انعام صدیق ورگا ملیا کنوں انعام صدیق ورگا شانہ اچیاں حضرت فاروق دیاں بوہے کفر والے جن بند کیتے شانہ اچیاں حضرت فاروق دیاں بوہے کفر والے جن بند کیتے او جنوں منگیا نبی نے رب کولوں جدے مرتبے رب بلند کیتے تے لشکر حضرت فاروق دے رب سچے ہر میدان اندر فتح مند کیتے اس دی شان کی کرے بیان سائم او جس دے مشورے رب پسند کیتے جس دے مشورے رب پسند کیتے جس دے مشورے رب پسند کیتے تے لاواں خاک مدینے دیاں گلیاں دی میرے دل دا ٹھیک پپولا ہووے لاواں خاک مدینے دیاں گلیاں دی میرے دل دا ٹھیک پپولا ہووے اللہ کرے عشق رسول اندر او جدے جگر تے
जान भी कोला होवे ते जावां रोज मदीने दी सैर दे लई मेरे कोल जे उड़न कटोला होवे ना सरशादी जदों भी नजर उठे अखां सामने अरबी ढोला होवे अखां सामने अरबी ढोला होवे महफिल नात विच बैठन वालियां ते अल्लाह पाक ने कर्म कमाए हुए ने अपना कोई कमाल नी रब दी सो साया आप ही रंग चढ़ाए हुए ने ते जिन्ने आए ने आप दी बज़ में अंदर ओ लजपाला दे सारे बुलाए हुए ने इंज लगदा है इत्थे फैज़ान मैनू ओ कमली वाले तशरीफ ले आए हुए ने कमली वाले तशरीफ ले आए हुए ने कमली वाले तशरीफ